دوستو اڄ مان اوهان جي آڏو نظم پيش ڪرڻ چاهيندس. نظم جو عنوان آهي پورٽريٽ. وطن جي ڪين واسطي هنر جي هار وير ۾ شعور لاشعور جي ڪلا تي ڪم ڪيو ويو. وطن جي ڪين واسطي هنر جي هار وير ۾ شعور لاشعور جي ڪلا تي ڪم ڪيو ويو. چئو ته مان دليل جي ثبوت جو قسم کڻان دراوڙن جي ديس ۾ دغا تي ڪم ڪيو ويو. وطن جي ڪين واسطي هنر جي هار وير ۾ شعور لاشعور جي ڪلا تي ڪم ڪيو ويو. چئو ته مان دليل جي ثبوت جو قسم کڻان دراوڙن جي ديس ۾ دغا تي ڪم ڪيو ويو. جڏهن جهان پناهه جي پکين سان ڏيٺ ويٺ ٿي، ڪبوترن سان کيٽ ٿي. جڏهن جهان پناهه جي پکين سان ڏيٺ ويٺ ٿي، ڪبوترن سان کيٽ ٿي، اڏار ۾ عقاب جي پرن تي ڪم ڪيو ويو. ڀلي ڪو منهنجي نظم جي نڀاء کان پڇي ڏسي، گهٽين ۾ ڪوڙ ڪيون جڙي، گهرن تي ڪم ڪيو ويو، سٻاجهڙي سماج کان سندس شڪل کسي وئي. سٻاجهڙي سماج کان سندس شڪل کسي وئي، ڪڙا ڏئي زمين جي ڪشش ثقل کسي وئي. شرارتن جي ڀيٽ ۾ شرافتون مري وڃن، مراعتن کان ٻاهريون ثقافتون مري وڃن، هدايتن جي حيض جو حمل تي ڪم ڪيو ويو، وري علم نجوم جو، وري علم نجوم ۽ رمل تي ڪم ڪيو ويو. شرارتن جي ڀيٽ ۾ شرافتون مري وڃن، مراعتن کان ٻاهران ثقافتون مري وڃن، هدايتن جي حيض جو حمل تي ڪم ڪيو ويو، وري علم نجوم ۽ رمل تي ڪم ڪيو ويو. نصيب ۾ خضاب جا وجهي ڏين ٿا رائتا، اسان جا ڀاء مائتا. نصيب ۾ خضاب جا وجهي ڏين ٿا رائتا، اسان جا ڀاء مائتا. نصاب ۾ دليل جو مباحثو ته ڪون ٿيو. مطالعو به ڪون ٿيو، ڪرامتن جي ڪاڪ جي مٿان مهر هنئي وئي، اکر تي ڪم ڪيو ويو. نصيب ۾ خضاب جا وجهي ڏين ٿا رائتا، اسان جا ڀاء مائتا، نصاب ۾ دليل جو مباحثو ته ڪون ٿيو، مطالعو به ڪون ٿيو، ڪرامتن جي ڪاڪ جي مٿان مهر هنئي وئي، اکر تي ڪم ڪيو ويو. جي ڳالهه ٻولهه کولجي ٿي، ابتدائي کيل جي مراقبي جي ميٽ تي ٿي، آڍ سوٽ ڀيل جي. جي ڳالهه ٻولهه کولجي ٿي، ابتدائي کيل جي مراقبي جي ميٽ تي ٿي، آڍ سوٽ ڀيل جي خلوص جي حساب ۾ اصول جي لتاڙ ٿي، خلوص جي حساب ۾ اصول جي لتاڙ ٿي، انارڪي جي اوج ۾ عدل ۾ ڦير ڦار ٿي ته جيئن ضمير جا ڇهئي حواس. ڪم ڇڏي وڃن، مرڻ تي ڪم ڪيو وڃي. جي ڳالهه ٻولهه کولجي ٿي ابتدائي کيل جي، مراقبي جي ميٽ تي ٿي آڍ سوٽ ڀيل جي، خلوص جي حساب ۾ اصول جي لتاڙ ٿي انارڪي جي اوج ۾ عدل ۾ ڦير ڦار ٿي ته جيئن ضمير جا ڇهئي حواس ڪم ڇڏي وڃن، مرڻ تي ڪم ڪيو وڃي. نفاذ لاء پاس ٿي آ نفسيات خوف جي. نفاذ لاء پاس ٿي آ نفسيات خوف جي. مجاز ۾ پڙهائبي معاشيات خوف جي. جڙي پيو مريخ جو سڄو جهان مسجدون. جڙي پيو مريخ جو سڄو جهان مسجدون. ٻئي زمان مسجدون. عقيدتن جي وجد ۾ وڏين زبان مسجدون. خدا به ٿو ثبوت ڏئي واحد القهار جو، تڏهن ڳڻين ٿيون داعشي ۽ طالبان مسجدون. جڙي پيو مريخ جو سڄو جهان مسجدون. ٻئي زمان مسجدون. عقيدتن جي وجد ۾ وڏين زبان مسجدون. خدا به ٿو ثبوت ڏئي واحد القهار جو، تڏهن ڄڻين ٿيون داعشي ۽ طالبان مسجدون. ڌرم جي ڏيهه به اڏين ڪٿا تي ڪم ڪيو ويو. ڌرم جي ڏيهه به اڏي ڪٿا تي ڪم ڪيو ويو. ملائڪن جي معتدل رٿا تي ڪم ڪيو ويو. مفاد جي مزاج ۾ ٿيا عجيب تجربا، سڀئي رقيب تجربا. مفاد جي مزاج ۾ ٿيا عجيب تجربا، سڀئي رقيب تجربا. مفاهمت جي ريت جو رٻڙ تي ڪم ڪيو ويو. مفاهمت جي ريت جو رٻڙ تي ڪم ڪيو ويو، ذهانتن سان وير جو وڪڙ تي ڪم ڪيو ويو، مثال طور سيلفي جي ريت کي هٿي ملي، مثال طور پيٽ جي پريت کي هٿي ملي. ٻه چار لفظ ٻولجن هوا جي روپ راز تي. ٻه چار لفظ ٻولجن هوا جي روپ راز تي. عداوتون فريب سي به امن جي محاذ تي. ٻه چار لفظ ٻولجن هوا جي روپ راز تي. عداوتون فريب سي به امن جي محاذ تي. ثواب کان فرار جا مناظرا نه ٿي سگهن، فلاح جي نظام جا مذاڪرا نه ٿي سگهن، حيا جي گهرج ۾ گڏيل مشاعرا نه ٿي سگهن، پريڊ ۾ قلم رکي ادب تي ڪم ڪيو ويو، سفر ۾ لانگ بوٽ جي نسب تي ڪم ڪيو ويو، پريڊ ۾ قلم رکي ادب تي ڪم ڪيو ويو، سفر ۾ لانگ بوٽ جي نسب تي ڪم ڪيو ويو، حوال ڇا پڇو پيا اسان جي ارض پاڪ جو، حوال ڇا پڇو پيا اسان جي ارض پاڪ جو، لغت ۾ درد ڳولجو وفاق جي نفاق جو. حوال ڇا پڇو پيا اسان جي ارض پاڪ جو، لغت ۾ درد ڳولجو وفاق جي نفاق جو، وفاق جي نفاق جو. مهرباني.